السلام علیکم جی۔ اے ساڑے کول ایک موٹر آئی پئی ہے، ایندے وچ پرابلم ہوندا پیا ہے ایندے کپیسٹر دا، اے کپیسٹر جیندا چارج ہو ویندا ہے، جیڑی وجہ تو اے واپس بیک کرنٹ اس 3 سوئچ وچ مارن لگ ویندی ہے۔ اس 3 سوئچ دی اس ڈوہاں پناں دے وچ کرنٹ آ ویندا ہے۔ تے اساں کھول کے چیک کرنا پیا کیا ریزن ہوندا پیا۔ ایندی مین تار اساں کھول لئی ہے، تہانوں نظر آنا پیا ہوسی، اے ہک مین تار لتھی ہوئی ہے۔ لیکن ایندی وارنش وی کونی نکلی ہوئی تے تار وی باہر کونی، جیڑی وجہ تسی شک دے وچ اے گل آندی پئی بھی آیا کہ ایندا رولا ہے یا کوئی ہور رولا ہے۔ وارنش ایندی بالکل کلیئر پئی ہے، یا شاید اے جوڑ دے وچ کوئی رولا ہو سکدا ہے۔ مینوں شک پوندا پیا اس جوڑ دا یا ایندا کپیسٹر دا۔ میں کھول کے چیک کر لینا تہاڈے سامنے۔ کپیسٹر دی تاراں ہی اساں چیک کر لیسوں، آیا کہ انہاں دا رولا ہے یا انہاں دا رولا ہے۔ اے اساں کھول لئی ہیں۔ کپیسٹر ساڈا بالکل ٹھیک پیا فی الحال، اور انہی جیہڑیاں تاراں لگی ہوئیاں تہانوں نظر آندیاں پیاں ہن، اے حالی بالکل سیف پئی ہیں، انہاں وچ کوئی ریزن کونی، کوئی ایشو کونی۔ اس تو بعد میں ہن اینوں واپس بند کریساں، بند کر کے میں اینوں چیک اے کرنا ہے۔ میں ہن ایک جوڑ ایندا ہے جتھے میں شک پوندا پیا ہے کہ اے جوڑ اتھاؤں دا ہو سکدا ہے۔ اس جوڑ نوں میں واپس فٹ کر کے چیک کریساں بھئی ایندے وچ رولا آندا پیا ہے یا ایندا رولا کوئی ہور ہے۔ اے میں ہن چیک کرساں تہاڈے سامنے۔ کپیسٹر ہن اساں واپس لا دیونا، کیونکہ ساڑے کپیسٹر دے کوئی ریزن ہی نہیں، کوئی نہیں جیڑی وجہ تو اساں اینوں چیک کر سکوں۔ ہن میرا ایک پروگرام ہے صرف ایندی ویڈیو چیک کرن، ایندی تاراں چیک کرن دا۔ صرف ایندا جیڑا ڈبل جوڑ لگا ہویا نا، اینوں تار کھول، ٹیپ کھول کے اساں اے چیک کریسوں بھی آیا کہ انہاں میں جوڑ کھول کے چیک کریساں۔ میں شک پوندا پیا صرف ہی جوڑ دے وچ وی اے تار ترٹی ہوئی ہے۔ تے لہذا میں ایندا جوڑ کھولیساں، ایندے وچ پتہ لگ ویسی بھی آیا کہ اے تار اتھاؤں دی ہے یا اگلے جوڑ دی ہے۔ میں شک پوندا پیا صرف اتھاؤں دی ہی ہے، جیڑی وجہ تو اے پرابلم ہوندی پئی ہے۔ میں دوبارہ مکمل ٹیپ لا لیساں اساں آرام نال۔ اگر اساں ٹیپ نوں چیک کریسوں تو سانوں محسوس نہیں ہونا بھئی اے تار جیڑی ساری ترٹی ہوئی ہے، او اتھاؤں دی ہے یا کہیں ہور سائیڈ دی ہے۔ ان وچ ساڑے کولوں سارا سسٹم جیڑا ہے ظاہر ہو ویسی بھئی کیا ریزن ہونا پیا۔ اے جیڑی تار ساری ترٹی ہوئی ہے، او اتھاؤں دی ہی ہے، کیونکہ سانوں اے نظر آ گئی ہے۔ اے صرف اتنی اے تار ترٹی ہوئی، جیڑی وجہ تو ساری اے جی موٹر دا سسٹم ہے، ایک کپیسٹر چارج کرنے دی، ساڑے 3.2 دے وچ کرنٹ آ ویندا ہے۔ 3.2 دے وچ کرنٹ آ ویندا ہے۔ اے اس تار نوں اساں ہن دوبارہ کوشش کریسوں بھئی چھل کے دوبارہ ان فٹ کر کے اتھے واپس فٹ کریسوں تے ساڈی اے ویڈیو، اے تار جیڑی ساڈی اے بالکل کلیئر ہو ویسی۔ این ویسے اے تہانوں میں نزدیک کر کے دکھا دینا۔ ترے تاراں دا کنیکشن ہے، جیڑی وجہ تو ہک تار جیڑی ہے ایندی ترٹ چکی ہے۔ اس تار نوں اساں اگر ایندے نال گنڈ دیسوں تے سارا سسٹم VIP چل ویسی۔ سارا جیڑا کپیسٹر چارج ہو کے واپس بیک کرنٹ مرے نا کھڑوتا ہے، او بیک کرنٹ مارنا چھوڑ ویسی، اگر اساں اینوں ڈوہاں نوں آپس وچ کنیکٹ کرینے تاں۔ تے ہن میں ایندے وچ صرف ایندی سلیپ کٹ کے، اینوں وی وارنش نوں ہٹا کے، اگر وارنش اُتے لگی ہوئی رہ ویسی تاں ایندے وچ کرنٹ کوئی نہ چلسی، کرنٹ کوئی نہ چلسی۔ تے جس ٹائم وارنش اُتے لگی ہوئی ہوسی، کرنٹ کوئی نہ چلسی۔ پہلے اساں وارنش نوں ساڑ لیسوں، وہاں سائیڈ توں وارنش نوں ساڑ کے اینوں جوڑ کر کے، نال کنیکٹ کر کے اساں اینوں دوبارہ چلا لیسوں۔ تساں وی اس طریقے نوں استعمال کر کے اپنی موٹر نوں ٹھیک کر سکدے ہو۔